وش ات ئے۔ گڑا چاروکاں چو بریک ءَ چہ پیش واجہ طلال بگٹی مئے گونا ہمراہداری کنگ ءَ ات۔ آئی گپاناں شما گوش داشت کہ بلوچستان ءِ اے صورتحال ءِ سرا آئی ہما پولیٹیکل پارٹیز کہ ہستاں آہاں بھی ایر جا و بلوچستان ءِ توکا قوم پرستی ءِ سیاست کنوکیں پولیٹیکل پارٹیز کہ ہستاں آہانی بابت ءَ بھی گپ و تران دیما آرتاں۔ آئی ءَ گوشت کہ مئے کوشش کنگ ءَ یک جارے جتگ کہ منا خبریں کہ اے باز مشکلیں کارے، اے سنگل پارٹی حوالہ ءَ چہ، بلے ما اے جار ءَ را جتا، ما مردمانی ما رابطہ بھی کنگ ءَ آں، بلے کس منی ما رابطہ کنگ ءِ کوشش نہ کنگ ءَ۔ انچو بلوچستان ءِ صورتحال ءِ سرا اگاں ما گیشتر گپ و تران بکنیں، انچو مین اسٹریم پولیٹیکل پارٹیز آنی ما گپ و تران کنگ ءَ اتاں۔ ادا مئے گونا پاکستان مسلم لیگ نون ءَ چہ سیادی داروکیں ایم این اے محمد بلیغ الرحمان ہمراہداری کنگ ءَ۔ بلیغ الرحمان ءَ گوں گپ و تران کنیں۔ السلام علیکم بلیغ الرحمان صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بلیغ الرحمان صاحب، بلوچستان کی صورتحال پہ بات ہو رہی ہے، جس طرح آپ بھی پاکستان کی مین اسٹریم پولیٹیکل، اس میں اپنا کردار ادا کر رہے ہیں سیاست میں، تو بلوچستان کی جو صورتحال ہے، مختلف رپورٹسیں بھی سامنے آ رہی ہیں انسانی حقوق کی تنظیموں کی طرف سے، بہت گمبھیر صورتحال ہے۔ تو آپ کیا سمجھتے ہیں کہ صورتحال پہ نہ حکومت کی طرف سے کسی سنجیدگی کا مظاہرہ کیا جا رہا ہے اور نہ کسی مین اسٹریم پولیٹیکل پارٹی کی طرف سے، تو اس پر آپ کیا کہیں گے آج کے پروگرام میں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں، میں بالکل آپ کی بات سے اتفاق کرتا ہوں کہ خاص طور پہ حکومت جو ہے بالکل اس میں وہ سنجیدگی اور وہ متانت کا مظاہرہ نہیں کر رہی جس کا یہ گمبھیر ایشو ہے بلوچستان کا، جس کا یہ تقاضا ہے کہ اس کو تمام کام چھوڑ کے میں سمجھتا ہوں کہ سب سے پہلے اس کو دیکھنا چاہیے۔ لیکن جہاں تک بات ہے کہ آپ اگر یہ کہیں کہ کوئی پارٹی نہیں کر رہی تو میں اس سے اتفاق نہیں کروں گا۔ دیکھیں، پاکستان مسلم لیگ نون اور میاں نواز شریف جو ہیں وہ بھرپور درد دل رکھتے ہیں بلوچستان کی عوام کے ساتھ۔ اور میں جب بلوچستان میں ایک دفعہ میں چکر لگانے کچھ عرصے پہلے آیا تو وہاں پہ لوگوں نے بھی مجھے یہی کہا کہ توقعات جو ہیں وہ پی ایم ایل این سے ہی ہیں لوگوں کی۔ اور انشاءاللہ پہلے بھی جب آپ نے دیکھا کہ میاں نواز شریف کا آخری دور گزرا تھا، اس میں تمام بلوچستان کی پارٹیوں کے تعلقات، پاکستان پر بھی اعتماد زیادہ تھا اور وزیر اعظم نواز شریف پر بھی اعتماد زیادہ تھا، اور جتنی عزت اور جتنا وقار ان کو اور بلیغ الرحمان صاحب، یہاں پہ معذرت کے ساتھ میں ایک سوال ریز کر رہا ہوں۔ وہ سوال ہے کہ جس طرح حکومت کی بات کریں، حکومت کی طرف سے مختلف بیانات آتے ہیں بلوچستان کے حوالے سے، اسی طرح پاکستان مسلم لیگ نون ہو یا اس کی لیڈرشپ ہو، میاں نواز شریف ہوں، بیانات تو آتے ہیں، لیکن عملی حوالے سے کوئی کردار نظر نہیں آتا، نہ کوئی ڈیمانسٹریشن کی جاتی ہے بلوچستان کے حوالے سے، نہ کوئی ایسا کوئی سلسلہ سامنے آتا ہے۔ اس پہ کیا کہیں گے؟ میں دونوں ہی آپ کے ایشوز کے اوپر اپنے خیالات کا اظہار کرنا چاہوں گا۔ جہاں تک حکومت کی بات ہے، میں نے آپ سے عرض کیا کہ حکومت کو بہت کچھ کرنا چاہیے اور وہ جو کچھ کر رہی ہے وہ بالکل آٹے میں نمک کے برابر ہے، اور بالکل اس میں تو ہم سخت پریشان بھی ہیں اور مایوس بھی ہیں، اور قومی اسمبلی میں بھی میں نے اپنی متعدد تقاریر میں جب بلوچستان کے حقوق کے حوالے سے آواز بلند کی تو بلوچستان کے کئی اراکین اسمبلی نے آ کر مجھے کہا کہ آپ نے حق ادا کیا ہے اور بڑی مہربانی آپ نے۔ بات یہ کہ بلوچستان ہمارا سب کا مشترکہ ایک حصہ ہے اور یہ ہمارا ہر پاکستانی کا فرض ہے کہ وہ بلوچستان کے خیال کے لیے کوشش کرے، آواز اٹھائے۔ جہاں تک مسلم لیگ نون کی بات ہے، میں اس وقت ہم اپوزیشن میں ہیں، تمام وسائل وفاقی حکومت کے پاس ہوتے ہیں اور وفاقی حکومت میں ہم اپوزیشن میں ہیں، ہم سوائے آواز اٹھانے کے اور عملی اقدامات نہیں کر سکتے۔ ہاں، البتہ پنجاب حکومت نے جس قدر ہوا، اس کی مثال نہیں ملتی کہ دل کا ہسپتال وہاں پہ دیا اور امدادیں دیں، جب بھی کوئی مصیبت کی گھڑی آئی، جو کچھ ہو سکا صوبائی حکومت کے حوالے سے کوشش کی۔ تو یہاں پہ بلیغ الرحمان صاحب، یہاں پہ بات پھر وہی آتی ہے کہ پاکستان مسلم لیگ نون ایک بڑی پارٹی ہے، اگر اپوزیشن میں بھی ہے تو اپنا کردار ادا کر سکتی ہے ڈیمانسٹریشن کے حوالے سے۔ جس طرح ہم دیکھتے ہیں کہ زرداری کے خلاف بڑے بڑے جلسے کیے جاتے ہیں، لیکن بلوچستان کا اتنا اہم ایشو، اس پہ اسلام آباد میں بھی اگر ایک ڈیمانسٹریشن کی جائے مسلم لیگ نون کی طرف سے، تو میں سمجھتا ہوں کہ اچھا پریشر ڈیولپ ہو سکتا ہے۔ جی، مسلم لیگ نون جو ہے، اگر آپ قومی اسمبلی کا ریکارڈ نکال کر دیکھیں، ہمارے لیڈر آف اپوزیشن چوہدری نثار علی خان کی تقاریر نکال کر دیکھیں، تو آپ کو بہت زیادہ تذکرہ ملے گا بلوچستان کا مسلم لیگ نون کے طرف سے۔ اور خاص طور پہ میں نے جس طرح عرض کیا کہ میں خود بھی بات کرتا رہا ہوں، کیونکہ میں اس ڈیلیگیشن کا حصہ تھا جب میاں نواز شریف نے بھیجا۔ ہم کوئٹہ پریس کلب میں گئے، مختلف اور جگہوں پہ گئے، براہمداغ بگٹی کی جو اسپوکس پرسن تھے حکیم لہڑی، ان سے ملاقات کی، مختلف جگہوں پہ صورتحال کا، ہزارہ کمیونٹی سے ملاقات کی۔ تو ہم نے وہاں پہ صورتحال کا جائزہ بات آپ کی بجا، یقیناً آپ جو کچھ کر رہے ہیں، وہ یقیناً آپ کر رہے ہوں گے، کیونکہ آپ جو کہہ رہے ہیں۔ لیکن پھر سوال وہی آ کے رکتا ہے کہ اتنا بڑا ایشو ہے، لوگوں کی مسخ شدہ لاشیں سامنے آ رہی ہیں، لوگ لاپتہ کیے جا رہے ہیں، بین الاقوامی جو ہیومن رائٹس آرگنائزیشن، ان کی طرف سے رپورٹس بھی سامنے آ رہی ہیں۔ تو اتنا یہ غور طلب مسئلہ ہے، اتنا سنجیدہ مسئلہ ہے کہ اس کو اگر سنجیدگی کے ساتھ دیکھا جائے، سنجیدگی کے ساتھ دیکھنے کی ضرورت ہے اس کو، لیکن جس سنجیدگی کا مظاہرہ کیا جانا چاہیے، اس قسم کی سنجیدگی پاکستان مسلم لیگ نون ہو یا کوئی اور پولیٹیکل پارٹی ہو جو مین اسٹریم لیول پہ ہے، اس طرح سے نظر نہیں آ رہی، جس کا برملا اظہار بلوچستان کے عوام بھی کر رہے ہیں۔ دیکھیے، یہ آپ کی رائے بالکل ٹھیک ہے۔ مجھے جب اس طرح کی رائے آتی ہے تو ضرور یہ ایک اطمینان بھی ہوتا ہے کہ توقعات جو ہیں وہ بالکل بجا طور پہ رکھی جاتی ہیں کہ یہ تمام پارٹیاں اس میں آگے آئیں اور آنی بھی چاہیے۔ اس میں، لیکن میں آپ کو ریکارڈ کا حصہ بتاؤں کہ صرف یہ زبانی ایک میں بیان کی حد تک نہیں بات کر رہا۔ ریکارڈ کا حصہ ہے کہ جو مسلم لیگ نون نے مظاہرے بھی کیے مسنگ پرسنز کے حوالے سے، اور مسنگ پرسن جو ہے وہ سب سے بڑا مسئلہ میں سمجھتا ہوں بلوچستان میں ہے، اور اس کے بعد وہ خیبر پختونخوا میں ہے، جہاں پہ لوگوں کو اٹھا لیا جاتا ہے، غائب ہو جاتے ہیں، اور اس کے بعد پھر ان کی یا لاشیں ملتی ہیں یا پھر ان کا کوئی پتہ نہیں لگتا، اور لوگ اور خاندان کے خاندان پریشان ہیں کہ وہ لوگ کہاں گئے۔ اس میں مسنگ پرسنز کے حوالے سے جتنا شور، جتنی احتجاج، جتنا اس بات کا ریکارڈ کرایا گیا، اور ہم نے بڑا واضح یہاں تک بھی کہہ دیا کہ پاکستان کی کسی ایجنسی کو، چاہے وہ جتنا ہی ملکی مفاد میں کام کر رہی ہو، یہ اجازت نہیں ہونی چاہیے کہ وہ بغیر اطلاع کے، بغیر بتائے، بغیر قانون اور قانون کو ہاتھ میں لیتے ہوئے کسی کو اٹھا کر چلی جائے۔ تو اس طرح کے قوانین ہونے چاہیے۔ احمد صاحب، ایک بات میں آپ کی، جس طرح آپ نے اگر رائے کی بات کی، میں اپنی رائے یہاں پہ بیان نہیں کر رہا، بلکہ میں ان باتوں کو سامنے رکھ رہا ہوں، جو چیزیں ہم نے، جو رپورٹس ہمارے پاس آتی ہیں بلوچستان سے، جو صورتحال ہے، اس حوالے سے میں بات کر رہا ہوں۔ اور دوسری بات یہ کہ جس طرح مسنگ پرسن کا، جس طرح آپ نے خود کہا کہ it's a very big issue، بہت بڑا مسئلہ ہے، لیکن پھر وہی بات آتی ہے کہ اتنے بڑے ایشو کے حوالے سے جس بڑے لیول پہ کام ہونا چاہیے، وہ پھر بھی سامنے نہیں آ رہا۔ دیکھیے، اس میں ایک اور بات بھی ہے نا کہ جو احتجاج، جو بھی چیزیں اسلام آباد میں ہو رہی ہیں اور جن کے بارے میں کوشش کی جاتی ہے، اور خاص طور پہ سب سے بڑا ایک جمہوریت کے اندر فورم ہوتا ہے، پاکستان کا سب سے بڑا ادارہ قومی اسمبلی ہے، جہاں پہ آئین سازی بھی ہوتی ہے، جب وہاں پر احتجاج اور بات ہوتی ہے، اس کو اس حد تک ہمارا میڈیا کور کر کے وہاں پہ عوام کو نہیں دکھا پاتا کہ جو سڑکوں پہ احتجاج ہو۔ اور آپ نے دیکھا کہ یہ جو جس طرح لانگ مارچ ایک ہوئی، اب پاکستان کی تاریخ میں کتنی لانگ مارچ ہیں؟ صرف چند، اور اس دور میں صرف ایک لانگ مارچ ہوئی، اور وہ بھی اس طرح ممکن ہو پائی، اگرچہ اس کو لیڈ میاں نواز شریف نے اور پاکستان مسلم لیگ نون نے کیا، لیکن اس میں تمام سوسائٹی کے طبقے بیچ میں شامل ہو چکے تھے۔ تو یہ ایک ہر معاملے میں لانگ مارچ اور اس طرح کا احتجاج ممکن بھی نہیں ہو سکتا، کیونکہ آپ اگر کرنا بھی چاہیں تو پہلے ایک بہت بڑی اس کی تیاری کی ضرورت ہے۔ تو یہی سوالات، اسی قسم کے سوالات بلوچستان کے جو قوم پرست پولیٹیکل پارٹیز ہیں، جو اس وقت ان دونوں عتاب کا شکار نظر آ رہی ہیں، بلوچستان کے جو لوگ، جو فیملیز ہیں، جن کے لوگ مسنگ ہیں، جن گھروں میں مسخ لاشیں گئی ہیں، وہ یہی بات کر رہے ہیں کہ مختلف ایشوز پر بڑے بڑے ڈیمونسٹریشن کیے جاتے ہیں۔ جس طرح عدلیہ کے حوالے سے بہت اچھا ڈیمونسٹریشن سامنے آیا تھا پاکستان مسلم لیگ نون کی طرف سے، تو اس حوالے سے وہ یہ چاہ رہے ہیں کہ اس طرح کا کوئی اگر آواز سامنے آئے، اس طرح کی کوئی آواز سامنے آئے تو کم سے کم ان کو ایک تسلی مل سکتی ہے۔ مسنگ پرسنز کے حوالے سے تو کئی ڈیمانسٹریشن مسلم لیگ نون کر چکی ہیں اسلام آباد کی سڑکوں پر، ان ریلیوں میں میں بھی شامل رہا ہوں۔ ہم نے سپریم کورٹ کے سامنے سے لے کر اور پارلیمنٹ کے سامنے سے لے کے ایوان صدر کے سامنے تک خوب احتجاج بھی کیے ہیں اور اس کو میڈیا دکھاتا بھی رہا ہے، اور انشاءاللہ کوئی کمی نہیں چھوڑیں گے، مزید بھی کرتے رہیں گے۔ اور اگر اللہ سبحانہ و تعالیٰ نے اور عوام نے اس قابل سمجھا، اگر یہ، کیونکہ یہ حکومت اب جانے کے قریب ہے، وقت پورا ہوا چاہتا ہے، اگر اللہ نے موقع دیا اور عوام نے اس قابل سمجھا تو آپ دیکھیں گے کہ اگر مسلم لیگ نون کی حکومت آتی ہے، ملک الرحمان صاحب، آپ کا بہت شکریہ، آپ نے وقت نکال کے ہمیں جوائن کیا۔ گڑا چاروک، اش ات ملک الرحمان، مسلم لیگ نون ءِ ایم این اے، مئے گونا ہمراہداری کنگ ءَ ات۔ اچو کہ پاکستان مسلم لیگ نون ءِ حوالہ چہ بلوچستان ءِ استیں جاورانی بابت ءَ آ وتی گپ ءَ ایر کنگ ءِ کوشست ءُ جہد کنگ ءَ ات کہ آئی پارٹی ءَ ہر وہد ءَ کوشش کرتگ کہ بلوچستان ءِ اے صورتحال ءَ را، بلے انچو آ وت گوشیں کہ بلوچستان ءِ صورتحال باز گمبھیر ایں، باید ایں سرکار اشی ءَ سنجیدہ بہ بی۔ بلے ما چاریں کہ ہما معاملات، ہما ایشوز کہ آ بلوچستان ءَ چہ ریلیٹ نہ آں، آنی حوالہ چہ ہمے پولیٹیکل پارٹیز، چاہے مسلم لیگ نون بہ بی یا دگہ مین اسٹریم پارٹی بہ باں کہ مرچی آ سرکارا نیاں، آنی یک مزنیں کردے مارا گندگا کئیت، یک مزنیں سنجیدگی مارا گندگا کئیت۔ انچو کہ مرچیگیں اے سرحال ءِ سرا ما گپ و تران کنگا ایں کہ بلوچستان ءِ جیڑہ ءِ بابت ءَ ہما سنجیدگی پرچا ظاہر نہ بیت۔ نوں ادا انچو ما واجہ گونا گپ و تران کنگا اتاں کہ بلوچستان ءِ مہلوک ءِ باز زہرشانی انت۔ بلوچستان ءِ مہلوک کہ مرچی مختلفیں وڑ و پیما مسئلہ و جنجالانی آماچ انت، سیاسی حوالہ بہ بی، چاگردی حوالہ بہ بی، یا کہ دگہ ہما جیڑہ و جنجال بہ باں، آنی حوالہ چہ۔ نوں اے صورتحال ءِ توکا واقعی اگاں کسے وتارا بلوچستان ءِ مہلوک ءِ دوزواہ گوشیت، فقط بیانات، انچو کہ بیاناتانی حوالہ ءَ بگوش انت، تو پاکستان پیپلز پارٹی نیمگا چہ بیانات کایاں، آئے ہما مردم، ہما لیڈرشپ کہ مرچی سرکار ءَ چلائینگ ءَ، آئے نیمگا چہ بیانات کایاں، بلے فقط یک کمیٹی یے جوڑ کرتا یل داتا کہ آ کمیٹی بلوچستان ءِ معاملاتانی چار و ٹپاسا بکن و رپورٹا دیما بیاری۔ گوں چاروکاں، ادا مئے گونا چہ بلوچستان ءَ بی ایس او آزاد ءِ وائس چیئرپرسن بانک کریمہ ہمراہداری کنگ ءَ۔ بانک کریمہ ءَ گپ و تران کنیں۔ السلام علیکم بانک۔ وعلیکم السلام۔ بانک، مرچی ما یک برے پدا شمارا زحمت داتا بلوچستان ءِ صورتحال ءِ بابت ءَ، انچو کہ شما اودا سیاست ہم کنگ ءَ۔ مرچی چونکہ بلوچستان ءِ صورتحال، انچو کہ ما اگر بچار انت تو روچ پہ روچ آئی ءِ تہا ہرابی پیداک انت۔ بلے دومی نیمگا ما چاریں کہ ہما سرکار بہ بی، آ گپ و تران وکاں، لیکن ہچ وڑیں سنجیدگی گندگا نئیت۔ دومی نیمگا ہما مزنیں سیاسی پارٹیاں آ بھی گپ و تران وکناں، لیکن عملی گامگیج نزوراں۔ شما چے گوشے کہ پرچا چوشیں؟ جی، اگاں گپ پاکستان ءِ ریاست حکمران سنجیدہ بوگ یا کہ بلوچ مسئلہ سنجیدہ زورگ ءَ بہ بیتیں، گڑا اے گپ ءِ سرا دگہ گپ کنگ ءِ گنجائش منی خیال ءَ پشت نہ کپی، پرچا کہ بلوچ ءِ ہما مسئلہ ءِ جند کہ استیں، راجی غلامی و آئی ءِ راجی آجوئی کہ استیں، پاکستان ءَ وت بزور طاقت کہ استیں پلتا۔ او اگاں پاکستان بلوچ ءِ مسئلہ ءَ سنجیدگی ءَ بزیری، ایشی مطلب ایش انت کہ آ بلوچستان ءِ آزادی ءَ، آئی ءِ آزاد ریاست ءِ ہما آزاد حیثیت ءَ کہ استیں ایکسپٹ کنگا انت۔ گڑا اے پاکستان مطلب کہ بلوچستان ءِ ہما ریسورسز کہ استاں، بلوچستان ءِ معدنی وسائل کہ استاں، آئی ءِ معیشت کہ استیں، ہمے بلوچستان ءِ کہ استیں ہما معدنی وسائلانی بدولت ءَ کہ استیں داشتگی یا کہ زندگ داشتگی وتارا۔ گڑا چون کہ مطلب بلوچستان ءَ زندگ کنگ و وتی مرگ ءَ کہ استیں لوٹیت۔ و پاکستان ءِ حکمران بلوچستان نہ بلکہ پاکستان ءِ جند ءِ گوما سنجیدہ نہ آں، پرچا کہ ریاست آہانی واستہ معنی نہ داری۔ ہر حکمرانی کیت آ بس کہ استیں وتی ہما بینک بیلنس ءِ گیش کنگ ءِ خاطرا کہ استیں اے ہما سرکس ءِ پاکستانی سیاست ءَ اگاں مرچی بچارے اگاں سنجیدگی ءِ گوما گڑا مہذب انت کہ استیں منی خیال ءَ انسانانی نظر ءَ اے ہما سرکس ءِ میدان جوڑ کتگ کہ ہر یکے کیت کھیل مداری کنت و روت، مطلب جی، بانک، سیاستدان و سیاست۔ یک جستے انچو تو بلوچستان ءِ معدنی وسائلانی بابت ءَ مرچی شریں گپے کو، بلے ما چاریں کہ بی ایس او آزاد بہ بی یا کہ بی این ایم بہ بی، ہما پولیٹیکل پارٹیز کہ استیں، آ مرچی بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءَ را استیں سپورٹ کنگ ءَ انت۔ آیانی حوالہ ءَ چہ ہمے وسائلانی کہ لٹ ءُ پل کہ بوگ ءَ، اے بابت ءَ چوشیں خاصیں ڈیمونسٹریشن ءَ، چوشیں خاصیں مزاحمت ءَ گندگ ءَ نہ، ایشی وجہ چی انت؟ جی، بی این ایم بہ بی یا بی ایس او آزاد بہ بیتیں، بی ایس او آزاد کہ استیں یک سیاسی آرگنائزیشن یا بی این ایم کہ استیں یک سیاسی پارٹی، آ انڈر گراؤنڈ آرگنائزیشن یا کہ مسلح آرگنائزیشن نہ انت، او آ کہ استیں مکمل، یا کہ اگاں انڈر گراؤنڈ آرگنائزیشن ہم بہ بیتیں کہ آ طریقہ کہ استیں آیانی مطلب بچاؤ کت کنت کہ آ آیاناں در کنگ و برگ ءِ ہما کار استیں، چونکہ بلوچستان ءِ یک دو دمگ ءَ مکمل کہ استیں آ کار ءِ جند بند بیتگ کہ ہما وسائلاں پلگ ءَ ہم۔ گڑا اے حوالہ ءَ بی ایس او اور بی این ایم کہ استیں سیاسی ایکشن زرت کناں، مطلب احتجاج بھی یا کہ وتی گپ ءَ را وتی سیاسی طریقہ کارانی ذریعہ ءَ دنیا ءَ کہ استیں یک انٹرنیشنل میڈیا ءَ پجارینت کناں و ہمیشانی مطلب ہمے گپ ءِ پجارینگ ءِ بدولت ءَ کہ استیں مرچی بلوچ مسئلہ جی، بانک، یک جستے، انٹرنیشنلائز یک بیتیں اور بلوچستان ءِ لٹ ءُ پل کہ استیں۔ تو منا اگاں موہ بدے، یک جستے میں کنیں کہ اگاں بی ایس او آزاد ءَ بچاریں، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن، بزاں کہ نودربرانی یک گلے، بلے ما چاریں کہ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن بایدیں ہما ادارہ کہ استاں، تعلیمی ادارہ یا تعلیمی دیمرئی ءِ بابت ءَ یک جہدے بکنت۔ ما چاریں کہ طالب علم ادارہ چہ زیادہ، تنظیم ءَ چہ زیادہ یک سیاسی تنظیمے جوڑ بوتا۔ شما چے گوشے کہ ہما رول کہ بی ایس او آزاد ءَ را تعلیمی حوالہ چہ پلے کنگ لوٹی، آئی ءَ چہ کمو ڈن ایں؟ بچار تعلیم کہ استیں، آزاتیں قومانی واسطہ بیتیں۔ اور تو مرچی بلوچستان ءَ اگر شما بیائے میڈیا کہ استیں بلوچستان ءِ تعلیمی ادارہاں سروے بکنے گڑا اودا تو گندے کہ تعلیم نامیں چیز نیستیں۔ اور تعلیم ءَ تو وتی ادارہاں ہما وقت ءَ ایجوکیشن ادارہ بباں یا کہ دگہ ادارہ بباں، تو ہما وقت ءَ آہاں منظم کت کنے یا کہ کنٹرول ءَ کت کنے کہ تئی ریاست کہ استیں تئی وتی بہ بیتیں۔ بلے ادا یک بلوچ اسٹوڈنٹے کہ استیں ہما زندگی محفوظ نہ ایں، آ وتی لوگا چہ در کیتیں، بازار ءَ روتیں، آ راہ ءِ نیمگا چست کنگ بیتیں۔ آ کہ استیں پاکستان ءِ ہما ریاست ءِ کرا چہ چون مطلب تحفظ دات کنتیں۔ او بی ایس او ءِ کہ استیں کار اگر پولیٹیکل تربیت ایں، او آ کہ استیں وتی کار ءَ تعلیمی ادارہانی توکا جوانی ءَ کنگا ایں کہ آ بلوچ ءِ باندات ءَ کہ استیں جوانی مردم کہ استیں بلوچ ءِ باندات ءِ واسطہ یک جستے پدا بھی کہ انچو وہدے کہ شما گونا گپ و تران بی، بار بار شما ہمے یکیں گپا جنے کہ اسے ریاست ءِ حوالہ چہ بازیں معاملات دیما پیداکاں یا اشیں کہ قومی محکومی ایں، قومی غلامی ایں۔ تو ادا چے گوشے کہ یک ہما چے گوشے احساس کمتری ادا دیما نیایگ ءَ؟ جی، احساس کمتری، اگاں مطلب یک قومی یا کہ یک نسلی احساس کمتری ءِ شکار بہ بی، گڑا آ فل کہ استیں مرگ ءِ نیمگ ءَ روتیں۔ بلے ما گندگا ایں کہ بلوچ ورنا مرچی تئی قوم ءَ را، تئی ریاست ءَ، وتی قومی جند ءِ ریاست ءَ، تئی سرزمین ءَ کہ استیں زندگی ءِ نیمگ ءَ برگا آں، یک آزادیں قومی ءَ، یک آزادیں ریاستی ءِ حیثیت ءَ کہ استیں آئی ءَ دنیا ءِ دیما پجار کنائینگا آں۔ و مایوسی و احساس کمتری ءِ شکار بوتگیں مردمانی کہ استیں کار نہ ایں کہ آ یک ایٹمی پاورے ءِ گوما وتی آزادی ءِ گپا بکناں، وتی آزادی ءِ جنگا بکننت۔ بانک، گوستگیں روچ ءَ شما یک پریس کانفرنسے کہ دیما اتکگ ات، آئی ءِ توکا شما یک گپے دیما آرتگ کہ لہتیں مردم ڈن ءِ ملکاں نشتگاں کہ استیں آ بلوچستان ءِ ہمے صورتحال ءَ چہ فائدہ چست کنگ ءِ واستہ آ پارلیمنٹ ءِ حوالہ ءَ چہ وتی راہ ہموار کنگاں۔ ایشی ءَ کمو شما گیشینگ ءِ کوشش کن کہ آ کجام مردماں، کجامانی کئی بابت ءَ شما گپ ءُ تران کنگ ءَ؟ جی، اود ءَ سک باز مردم کہ استیں نشتہ، ہرچی کہ استاں کہ آ مطلب ہما آزادی ءِ گپ کتگی یا کہ آزادی ءِ ہما کٹنیں راہیں، دشواریں کہ سفر کہ استیں آئی ءَ را اتک نہ کناں گوں، آ گاماں گوں، گڑا آہاں کہ وتی راہ مٹ کتگاں، نوں آ کہ استیں وتی کتارسز ءِ خاطرا کہ استیں وتارا کہ استیں آزادی ہما لوٹوکانی کہ استیں خلاف ءَ کہ استیں کار کنگا آں، پرچا کہ آہانی گاماں آہاں شت نہ کناں۔ و لہتیں انچیں استاں کہ I S I و پاکستان ریاست حکمران باقاعدہ کہ استیں یک منصوبہ ءِ تحت اودا دیم داتگاں کہ اودا مطلب انٹرنیشنلی ہرچی کہ بلوچ دنیا ءِ ہر کنڈ ءَ مرچی موجود آں و بلوچ کہ استیں متحد مہ بنت، اے واسطہ ہما حقیقی آزادی پسند و حقیقی ہما بلوچ ءِ مردم کہ استاں، بلوچ دوزواہ استاں، نہ، گڑا تئی اے گپا چہ بانک، قومی تحریک ءِ بانک ببخش، تئی اے گپا آہانا دل، مطلب آہانی ہما کار اودا کرد کہ بیگا ایں، آئی ءِ ڈسٹرائے کنگ ءِ واسطہ اے مردم چیزے ڈنا دیم دیگ بیتگاں کہ باقی ڈنے نندوکیں بلوچانی کار ءَ کہ استیں تباہ بکناں، ہما تحریک ءِ گوما عام اودے نندوک بلوچ ءَ ہوار کنگا آیاں، آہانی کہ استیں راہاں بدل بکننتی و آہاں ہرچی جہد و قربانی کہ استیں اود ءَ داتگ پہ بلوچ ءَ کہ استیں متحد کنگ ءِ واسطہ آ ماں اتحاد ءَ بلوچ ءَ شنگ و شانگ بکننتی۔ بانک بچا یک مزنیں گپے تو کنگ ءَ، نوں ادا مئے چاروک کہ استاں، بلوچ مہلوک کہ استیں، آ کمو زانگ لوٹی کہ استیں، بانک کئی بابت ءَ گپ و تران کنگ ءَ آں، کجام قوتاں، چونیں مردماں، تاکہ یک کنفیوژنے مہ بی، یک معاملہ کلیئر بہ بی کہ چاروک کہ استاں بگوشاں کہ واقعی کئی بارہ ءَ گپ و تران بیگ ءَ۔ ایشی ءَ تو کمو کلیئر بکن تو۔ سک باز کہ استیں ایشانی تعداد اضافہ بیگا ایں او کہ استیں آئندہ، مطلب مرچی آ حالات نہ ایں کہ ما یعنی ناما کہ استیں، مطلب ون بائی ون ما کسی ناما دیما آرگ نہ لوٹاں، بلے ہما مردم آں توکا چیزی وت کہ استیں وتی حیثیت ءَ وتی حقیقت ءَ کہ استیں پدر کنگا ایں کہ آہاں قوم زانگا ایں و چیزی استاں آہاں دیما چیزی وقت ءَ پد آہانا بلوچ بالکل دانشور، بلوچ رائٹر بالکل کہ استیں اے بحث ءَ جی، بانک، یک گڈی جستے شمارا گوشیں کہ انچو کہ شمارا یاد بی کہ نواب شہید اکبر خان بگٹی ءَ یک جارے جتگا سنگل پارٹی ءِ۔ جی۔ مرچیگیں روچا پدا واجہ طلال بگٹی ءَ ہمے گپ دیما آرتگ کہ آ کوشش کنگے کہ یک سنگل پارٹی جوڑ بہ بی۔ شما یک نیمگے شہید اکبر خان بگٹی ءِ ہما جار بوتگ کہ آئی ءِ سرا ہچ وڑے عمل درآمد کنگ نہ بی، آئی ءَ را کسا ساتھ نہ دا۔ بلے مرچی کہ اے گپ دیما آتگ، گڑا مرچیگیں جاور ءِ توکا اے گپ ءَ شما چہ پیم چارے واجہ طلال بگٹی ءِ؟ جی، طلال بگٹی صاحب وتی گپ ءَ جوانتر وضاحت ءَ کت کنت کہ آ یک چونیں سنگل پارٹی ٹہینگ لوٹیت ءُ آ پارٹی ءِ آئین ءُ مول ءُ مراد چی بنت ءُ آ پارٹی ءِ کہ استیں ٹارگٹ ءُ آ پارٹی ءِ ویژن کہ استیں چونینی بیت۔ پرچہ کہ بلوچ قومی مسئلہ کہ استیں یک قومی ریاستے، یک قومی کہ استیں مسئلہ، یک قومی ریاستے کہ آئی آزادی کہ استیں پچ گرگ بیتا، ہمائی خاطر بیگا ایں۔ اگاں کہ استیں طلال بگٹی صاحب کہ استیں یک ہما فکر ءُ ہما ویژن ءُ قومی مکمل ہما آزادی ءِ گپا گوں یک سنگل پارٹی بانک کریمہ، ما شمئے باز منتوار ایں، شما وہد کشت ءُ مارا گوں ہمراہداری کو۔ گڑا چاروکاں، ادا وہد بوتا یک بریکے، بریک ءَ پد شمئے دیما ساڑی بیں۔ بچارت منی مراگش سینٹرل پوائنٹ۔ نیا نوکیا X101، دو سم، لانگ لائف بیٹری، ٹارچ اور دھماکیدار ساؤنڈ۔ مولاي صل وسلم دائما أبدا۔ چہ قرآن و حدیث ءَ من شمئے خدمت ءَ حاضر بوگ ءِ سعادت ءَ حاصل کناں۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ و آ دگہ جاہ کہ کنڈ و کرودگ انت کہ اودا کپگ و لمبگ ءِ خطر انت، اودا ہم انسان پہ احتیاط گوزی وت۔ اے چیزے نام انت تقوا۔ انسانی ہمدردی ءِ عنصر و ہست انت، بلے چاگرد ہنچو سازگ و پیم کنگ و جوڑ کنگ لوٹیت کہ آ چاگرد ءِ تہا مردمانا پہ نیکیں کارا سکین برسیت، آیانا ترغیب برسیت۔ مولاي صل وسلم دائما۔